السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن واهه ڪنهن خوب چيو آهي چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن. لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن. ڪجهه شرارتي لفظ، ڪجهه معصوميت سان ڀريل لفظ، ڪجهه مستيء وارا. ڪجهه شرارتي لفظ، ڪجهه معصوميت سان ڀريل لفظ، ڪجهه مستيء وارا. ڪڏهن ڪجهه ماڻهو چهرو ته وساري ڇڏيندا آهن، لفظ هميشه ياد رکندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن. لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن. ڪجهه تمام گهڻا خوبصورت لفظ، ڪجهه ڪڙا لفظ، ڪٿي حوصلي جي ترجمان. ڪجهه تمام گهڻا خوبصورت لفظ، ڪجهه ڪڙا لفظ، ڪٿي حوصلي جي ترجمان. ڪجهه محبت ۾ مسڪرائڻ، کلڻ فقط لفظ ئي ٿيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن. لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن. انساني احساس جو بهترين ترجمان انساني رويو آهي. انساني احساس جو بهترين ترجمان انساني رويو آهي. خراب وقت گذري ويندو آهي پر خراب وقت ۾ ماڻهن جا رويا ڪڏهن به وسرندا ڪونه آهن. واهه ڪنهن خوب چيو آهي، چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن. لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن. سٺو ڪردار ادا ڪيو ته ماڻهو سٺن لفظن ۾ ياد ڪندا. سٺو ڪردار ادا ڪيو ته ماڻهو سٺن لفظن ۾ ياد ڪندا. اگر برو ڪردار ادا ڪيو ته ماڻهو برن لفظن ۾ ياد ڪندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن. لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن. لفظن جا گل رويا خوبصورت خوشنما هوندا آهن. لفظن جا گل رويا خوبصورت خوشنما هوندا آهن، جن جي خوشبو هڪ ئي وقت هزارين دل ۽ دماغ کي معطر ڪندا آهن. ڪجهه مس واهه ڪنهن خوب چيو آهي، چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن. لفظ لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن. توهان جيترو ڪنهن جو احترام ڪندائو ته اهو ماڻهن جي دلين ۾ اوترو ئي توهان جي لاء احترام وجهي ڇڏيندو. توهان جيترو ڪنهن جو احترام ڪندائو ته اهو ماڻهن جي دلين ۾ اوترو ئي توهان جي لاء احترام وجهي ڇڏيندو. خدا ڪنهن جو احساس ڪونه رکندو ۽ زندگيء ۾ اوتري خوبصورت زندگي به اوتري خوبصورت ٿيندي جو جنهن کي لفظن ۾ بيان ڪري به ڪونه پڄندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، چهري خوبصورت سان گڏ لفظ به خوبصورت هجن. لفظ خوبصورت سان گڏ رويا به خوبصورت هجن.